ኢየሱስ ጎይታይ ስብ እግዚአብሔር ይባረክ። አምላኽና ማእከልናይ አምላኽና ማእከልናይ እግዚአብሔር ምስ ዘሎ ዘአምን እስክን እግዚአብሔር ክብሪ ሃሌሉያ አሜን። ስም እግዚአብሔር ይክበር። አምላኽና ማእከልናይ እስኪ ሓደ ቃል ከነብብ ጸሎት ከለናሞ እስክሮም 11 33 ከነብበው ቡቢልናውን ክንመሃሪና ወዳጀ ማዓሙቅ ሀብቲ አምላኽን ጥበቡን ፍልጠቱን ክንደይ ዘይምርመር ኮታዩ ፍርዱ ክንደይ ብኣሰር ኣሰር ዘይርከብ እዩ መገዱ ሓሳብ እግዚኣብሔር ዝፈልጥ መን እዩ ወይስ መን እዩ ዘማኸሮ መንከይ ቀደም ገለ ዝሃቦ እሞ ዝፍደዮ ኩሉ ካብኡ እዩ ብኡ እውን ንኡ እዩ ንኡ ድማ እዩ እሞ ንኡ ንዘለኣለም ክብሪ ይኽኖ ኣሜን። ስም እግዚኣብሔር ይባረኽ። እግዚኣብሔር ኣምላኽና ነመስግነካ ኣለና ኣቦ ንስኻ ማእከልና ስለ ዘለኻ ንዕብየካ ኣለና ህያዊ ኢኻ እሞ ብህያው ድኾነ ቃልካ ለምውን እግዚኣብሔር ኣምላኸ ክተንቀሓናን ፍልጠትካ እግዚኣብሔር ኣምላኸ ብመንፈስካ ህይወት ዘለዎ ጌርካ እግዚኣብሔር ኣምላኸ ኣብ ውሽጥና ክትፅሕፎን ከተበራብሮን እሙን ስለ ዝኾንካ ነመስግነካ ኣለና። እዚን ካልእን ክትገብር እትኽእል እሙን ኣምላኽ ኢኻ እሞ ኣምላኽ መፅእ ስቕ ድማ ይብልን ከም ተባህለ እግዚኣብሔር ንስኻ ብሰፈር ኣለኻ ንስኻ ማእከልና ኣለኻ እግዚኣብሔር ወይ ትሚልካ ስለ ዘይኮንካ እግዚኣብሔር ብዕዮ ብስራሕ ስለ ዝኾንካ እግዚኣብሔር ኣባናን ባኣናን ትገብሮ ነገር ስለ ዘለካ ንመስግነካ ኣለና። ስለ ኩሉ ነገር ክብሪ ንዓኻ ይኹን ብሽም የሱስ ኣሜን ኣሜን። ሰምዑኒ ኣለኹ ምሽ ሓቀ የሱስ ጎይታይ ብዙሕ ንድዕ ዝሰርሕኒ ደላ ምስለኒ ኣነ ፅቡቃ ይስምዓኒ ኣሎታይ ዝበሃል ኣይንወ የሱስ ጎይታይ ብዛዕባ ትምህርቲ ስላሴ ብዙሕ ግዜ ክንምሃር ኢለ ብዙሓት ሓቲቶምኒ ነይሮም ብዙሓት እውን ተዛሪበ ነይረ ከም ፍቓድ ኣምላኽ ሎምዓንቲ ክነምሃሮ ኢለ ኣምፅእ ኣለኹ። ስለዚ ካብ ሎምዓንቲ ሎምዓንቲ ጥራሕ ይኮና ንምሃሮ ክንጅምር ማለት እየ ሎምዓንቲ ካብ ሎምዓንቲ ጀሚርና ገለ ክንምሃር ኢና ብዛዕባ ትምህርቲ ስላሴ የሱስ ክርስቶስ ጎይታይ እቲ ኣብ መፅሓፍ ቅዱስ ዘሎ እሱ ኢና ንምሃሮ ካልእ ኣይኮና ንምሃር ብእምሮ ሰብ ወይ ብካልኩሌሽን ናይ ሰብ ብናትካ ሓሳብ ኣገላልፃኻ ከም ኣገላልፃኻ ገለ ድበሃል የለን መፅሓፍ ቅዱስ ዝበሎ ንዕኡ ምባል ጥራሕ እዩ። ስም እግዚኣብሄር ይባረኽ። ኣብዚ ጥቕስ ከነምብቦ ፀናሕና መጀመርያ በዚ ክጅምር እንታይ ኢሉ ወዳጀ ማዓሙቕ ሃብቲ ኣምላኽን ጥበቡን ፍልጠቱን ክንደይ ዘይምርመር ኮታዩ ፍርዱ ክንደይ ብኣሰር ኣሰር ዘይርከብ እዩ መገዱ ሓሳብ እግዚኣብሔር ዝፈልጥ መን እዩ ወይስ መገዱ ወይስ መን እዩ ዘማኸሮ መንከ እዩ ቀደም ገለ ዝሃቦ እሞ ዝፍደዮ ኩሉ ካብኡ እዩ ብኡ ንኡ ድማ እዩ እሞ ንኡ ንዘለኣለም ክብሪ ይኹኖ ኣሜን እንዳበለ ይዛረብ። ወዳጀ ማዓሙቕ ሃብቲ ኣምላኽን ጥበብን ፍልጠቱን ክንደይ ዘይምርመር እዩ ኮታ እንዳበለ ይዛረብ። ስለዚ እግዚኣብሔር ኣምላኽና መጀመርያ ክንሓስቦ ከምዚ ገለገለ ሰባት ዝብልዎ ኣይኮነን። እግዚኣብሔር ኣምላኽና ብቐሊሉ ድፍለጥ ኣይኮነን። እግዚኣብሔር ኣምላኽና ኣዝዩ ዓሚቕ ድኾነ ዓሚቕ ዝኾነ ወዳጀ ማዓሙቕ ሃብቲ ኣምላኽ ጥበብን ፍልጠቱን ክንደይ ዘይምርመር ኢልና ፈፂምካ ብእምሮ ክትበፅሖ ኣይትኽእልን ኢኻን እግዚኣብሔር ብትምህርቲ ንእግዚኣብሔር ክትበፅሖ ኣይትኽእልን ኢኻ ብዝኾነ ይኹን ፍልጠት ዓቕሚ ኣእምሮ ጌርካ ንእግዚኣብሔር ክትበፅሖን ክትፈልጦን ብቐሊሉ ክትርድኦ ክልተ ተደመሮ ክልተ ይኸውን ኣርባዕተ ኢልካ ትውድኦ ነገር ኣይኮነን። እግዚኣብሔር የሱስ ክርስቶስ ጎይታ እዩ። እግዚኣብሔር ኣምላኽና ኣዝዩ ዓሚቕ ድኾነ ክብፃሕ ዘይከኣል ኣምላኽ እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ክምርመር ኣይክእልኒ ኣይትመርምርን ኢሉ ማለት ኣይኮንኩን ድብል ኣለኹ መፅሓፍ ቅዱስ ለይትን መዓልትን ከይደቀስና እውን ወላ ክንሓድር ወላ ክንምርምሮ ንቓሉን ንእግዚኣብሔር ንምፍላጥ ክንተግህ ከም ዘለና ደጊሙ ደጋጊሙ ተዛሪብና ኣሎ። እግዚኣብሔር ኣምላኽና ኣነ ዓብየ እሞ ገለገለ ኢሉ ከልኪልና ማለት ኣይኮነን። ነገር ግን ኣእምሮና ክፀሮ ዝኽእል ግና ናይ እግዚኣብሔር ነገር ብሙሉእ ክፀሮ ኣይክእልኒ ኣእምሮና ወይ ድማ ተሓሳስባና ወይ ድማ ፍልጠትና ወይ ድማ ናህና ዓቕሚ ንእግዚኣብሔር ክበፅሖ ኣይክእልኒ እዩ። የሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ኣብ ሮሜ ፍቲ ጥቕሲ ምዕራፍ ሓደ እንድሕር ዳርኢና ብዛዕባቶም ሕሊፉ ዝሃቦም ክዛረብ ከሎ እቲ ብዛዕባ ኣምላኽ ዝፍለጥ ዘበለስ ኩሉ ገሊጽሎም ኢልና ነገር ግና ንኣምላኽ ኣብ ሓሳቦም ከቋፅርዎ ስለዘይፈተዉ ኣብ ሓሳቦም ኣብ ፍልጠቶም ከቋፅርዎ ስለዘይፈተዉ እግዚኣብሔር ድማ ንሕሱር ኣእምሮ እሕሊፉ ሃቦም እንዳበለ ይዛረበና። ኣብኡ ብዛዕባ እግዚኣብሔር እቲ ዝፍለጥ ዘበለ ኩሉ ገሊጽሎም ክብል ከሎሲ ብዛዕባ ኣምላኽ ምልኣት ዝኾነ ኩሉ እፈልጥዎ ነይሮም ማለት ኣይኮነን። እግዚኣብሔር ኣምላኽ ብምልኣት ዝፍለጥ ኣምላኽ ኣይኮነ ማለት ኣዝዩ ሰፊሕ እግዚኣብሔር ኣዝዩ ፈፂሙ ክብፃሕ ዘይከኣል ኣምላኽ እግዚኣብሔር ኣምላኽ
كبرنا أملاخ يقول نجرجن أتنمدحانهم دخول كدحنا دول دخولوا بزعبا أملاخ الله دي لن صبوك يرم كفلت ولا زخلوا بزعبا مدحانهم كردوا ولا زخلوا كفلت ولا زخلوا نأملاخ كصعب ولا زخلوا نأملاخ كي تتأرات أرو خمسة لون نصه هي مخانو أملاخ مخانو مدحانو مخانو الصخف الره زقبو عبي أملاخ سلطان قبل علو خلو مخانو إذن قال إن كن صبوك يرم فليتهم كصعب ولا كأمن لون كردوا ولا دخولن عوجن نير وامي دولنا هذا لون يسوس كرسوس قويتاي مبارك زيابير بعال مصحف كدس نانته لنا وداجي معاموق هابتا أملاخن طبابون فلطاتون كنداي زي مرمري لنا فتسيمك خطبو صحي تغلني أزي صفيو أزي قفيو زيابير أملاخنا كمزي زفلت كان تفلت كان ايك زيابير نقر كمن تاي مسلكم كمزي كابحر بيتشلفة لكعكم وي بمانكاخ أبحري عينتيو نتبحري نغيت قدحو زغل كل دخوني يخون عينة حقي سلازلليكم كان ديت قد حجرمكم نجرجنا عقم سلازي بالكان عو قلبيت كا في صديقة ولا بزخنا شحن قفي عدي غيرك نبحر ملو قطع قرال لتغل مع قار سلازي بالكاجنا زغل كلا كدي بالكاس بعل غاجنت عقد زغل كلا كلا نجزي أبير عمل أغنى الملك عكم وغاني زي أبير أي تفلوت ني أي بلنا نجزي أبير كم فلتو كفوت دقل لنا كبرنا عمل أخيخون كن فلت أدمان غلينا نجرجن بملعات نجزي أبيهر جنا كم تبحر يقدح زي كال جزي أبيهر عمل أغنى دماني كت قد عيت غلنا هو كله بملعات هو جزي أبيهر عمل أغنى أزي عبي جزي أبيهر عمل أغنى أزي صفيح جزي أبيهر عمل أغنى أزي قفيح جزي أبيهر عمل أغنى أزي عميق جزي أبيهر عمل أغنى إذا غطب لو يتغلنا غنا جزي أبيهر عبيد نجزي أبيهر جرما نجزي أبيهر فلتات نجزي أبيهر سلطان نجزي أبيهر حيل نجزي أبيهر طبب جزي أبيهر بعلو أزي قفيح أزي عبي سمك زي أبيهر يبارك سلازة حسابو زفالت أس مني يبلنا عزيو زي أبيهر كم زي خام مغانو زتال على بملعات زين زيني خطب لو عزيو صفيحو نقرقن اتي أمرنا كس أرى زغل اتي نحنا غنفلتو يلو تسواها بنا نقرقن كلو أم مسحف كدوسنا لو سقعتي مسحف كدوسنا زبلنا رما مسحف كدوس عبزاد داقون كومي للو اتي قلصوسي نعنا إلنا ديتا قلت سجنا نحنا خن صورة زين سلازخنا السنة أملاخ نقدفول أتي قلت سخنا ما صحف كل سنة زلقن السجنا لنا بزعبو أجن كن فلت أو نخلينا ويد ما سقعتي أمورنا زت صورة سقعتي فلت أثنا زخو لجن زي أبيهر أملاخ هيبن هلو كبرنا أملاخ يخون كده ما يكرون توس كل تعسة أربعة تون مزت حيزو قال ما تود خنا النحاسة يزاربنا كده يكرون توس كل تا عسة أربعة تسقى وسب نتعب منفس أملاخ زلو أيك بولون بمنفس زمر مرسلة زخنة نعيش النتي مو كستو علو أيكون اللوني دا بلي زارب كرمي أغن كدا يكون تص حدا عسران حدا نكمبب هذا عسران حدا سلزة علم بتوبان أملاخ بتوب أملاخ غيرا كم زي فلطاتو أملاخ نتوم زامنو بناي سبكة عيش النتي غيرو غرحنم فقد يبلنا أبزغ زارب كله سلزي علم بتبابا نا أملاخ بتبابا أملاخ غيرا كم زي فلطتو هجي انتايا مريس علم مسلكم علم سي بناتا فلطت غيرا بتناتا عينت كتفلطلو تغل مقد تمرمرلو نا أملاخ كتبس حلو إلا زي حسبتو قل مفلتي ألني لا تمك حلو قل مفلتي بو غيرا سي نا أملاخ كتمرمرو كتفلطو كتبس حيلاس سعيرا سلزي عشيا تريفا يبلنا علم بناتنا يجزار إسات ما بالله، بتنا يجزار إساقير أصلاً تمنفسه ونجر، نتنا يجزيابير نجر كتفل طيلة فتينا ويد ما مرميرة ويد ما تنسيا، دخلنا نجر جيرا جن بلنا مسحاف كدوس أشياء تريفة، نعملها بناتو طبب جير كي غاتفل طنبر بناء علم طبب جير كان عملها كتمر مرن كتبصحن كتفلتون أي تغلنها. يسوس كرسوس قويتاي بناء عملها غان عملها كتفلتو بناء علم نعملها كتبصح أي تغلنها. بماتس غير كا وين ماتماتكس تماهر كا وين ما بيولوجي دي خا كيمستري تماهر كا ولا فيزيكس دي خا ولا خالو انت لو تمرت اتا تماهر كا سي نغزيابير تفلطل عقبي كونه نزيدان اذا عقم زي ابزنا مدرزي تقمكا خون ابنا املاخ نغر كن اي تقمكاني نا املاخ نغتفلطلو بيولوجي اي حق زكاني قلت اتا دمرو قلت فليت كاسي نا املاخ تفلطو يا خمالت اي كونن حد غزي بحنتي غازيطا نويح زي غبره حد كابزون ساينسس ن ورحم سكده سيلو قداماي دصحافا صحفته سنتايلو صحيفو نمدر لي خيلو مو غلط كمزي ملخت سريدو سوري ب تمرخ بيو املا خبزون يلن يلو
ملخ تسديدو انت اي حاسبو ورحي بقى سماي سلازو غنسي او رحنا املاح كرخبو مو او رحنا املاح عليلو خمسي حاسبو نيرو اغزيابير كنا ورحي كونن ورحي زفطر املاح مبر او رحي زنبر املاح هيكونن يسوس كريستوس غويتاي سلازي بناي فلتات غير كازخوني يخون ولا انت دربكا نغزيابير تفلطلو مغدي هيكونن كبرنا املاح يخون دحر دادلي خاغن دحر دامستو على حالي كمنفس املاح تلي كاغن كحغزك اخل اغزيابير املاح معرق ندي ابو مخان كبرنا املاح يخون نخلو طفرات ريخا سماين مدرن ريخا كله فطرتات ريخا بزعبا اغزيابير سلازي مسكر اغزيابير كميز ولا ابي املاح مخان تفلطلو تخلون حالو غن منفس املاح دحر دانقي حكاي يسوس كريستوس غويتاي سلازي لونه سلازي عالم سي بناتا طبب غيرا ناتا طبب غيرا لو ناتا طبب بو غيرا نا املاح تفلطو سلازي دليت عشا نا املاح غنا بمنفس املاح طراي غا تفلطو غرمكم نا املاح بمنفس املاح بغال املاح بناتو طبب غير كاي غان اغزيابير تبصحو وين ما اغزيابير تردو وين اغزيابير تفلطو وين اغزيابير كتستوعلو اتخل بناتو طبب غير كاي غا نا املاح طبب دماني منفس املاحن قال املاحني يسوس كريستوس غويتاي سلازي ناب منفس املاح تمليسو سب منفس املاح كاينو بقال املاح كاينو نغزيابير كفلطو خلي انت زي كاينو غنا بقال مغدي بناتو طبب غيرو نا املاح كفلطو ايكلني كعشو انت زي كاينو موداتا انت عيد بالمسلكم بقى سماي بصحنا مدري بصحنا كله مرميرنا يو ابز بصحنا ابز بصحنا ابز بصحنا اب كل املاح يلن سلازي كل نغر دماني داي فلطنا اي نغر سلازولاي بحج خمانن بري مجمرتا سالو كل نغر قال كاب املاح غلمل دبحال يل نابزبل جيغا زخنه سحت زخنه ناو نصدفكاي ابز عدي معبول عد دبحال ايروبا بملو ولا امريكاون حويسكا كاب املاح قالو دبل بزح املاح يل دبل يبزح غرمكم بزحي بزحي املاح يل دبل هجي كمتن فلطتهم كمتن تزدربو كمتان بزح نغر دستو علو خمتانو دماني بقى بزح نغر فليطناينا نابت عبيت نابتم كحتن نابكال نغراتن سلا زبولو املاح يلن نامبال دما اصديفو مالتيو نغرغن نتقون نتيف فليط كايزول لغا فلطات غنا بقون عزو خنا فلطات ندهردا فليط كايغن عبيت املاح كمان يردا اكا غرمكم سلطانون غرمون معرخ ندي زي بصح ازي صفيح املاح نزز فطرس كميز بلو خن خون تبل صحاي كطمت كلغاسي فصيما ختقرب زيت كاع معرخ نديد كله تايز بحال امسرا خاسي يغرم كامون نزي از فطرس كميز بلا هوني خون كمان تبل ورح مسرا اخا مدري مسرا اخا كله بلانيتاتن كالل مسرا خاسي ستارن مسرا اخا كل نجر نزو كل زقومه نزو كل زفطره كمز غير بزي عند زقومه كمز غير زفطرن زسلمنسي كميز بلا هوني خون الكاس بزعبا املاح كماني كتغرمي غبركا داويد كل ساعكم يدبل نير مصحف قدسنا عند حرينا بزعبا كواخب تخملكت كله بزعبا ايبن بزعبا حصه تزاري بولو غرمكم بزعبا كل نغر تزاري بولو نقولو فطرات اندار ايغن نعمل ناملاخ يزدنق نيرو ناملاخ يزغرم نيرو ناملاخ يزعبي نيرو بوبيلوس ناملاخ عبيت املاخ يستوعل نيرو غرما املاخ يستوعل نيرو املاخ زيو خميز بلا صفيح املاخ مخانو كبصح زي كال املاخ مخانو يبل نيرو خبرنا املاخ يخون كمو خبل يدغبو غن رونغ دو خنا فلطت بخال سلاز فلط ونه تفلطات غنا عاشم دما يترفو بو زي كون كاغن بتناي املاح نغر غن نا املاح كتفلطلو تخل الو سلاز يابزي كلته تني عنت ويك زنببكو 14 تخزارب كلو انتايلو السغاو سب نتي اب منفس املاح زلو اي قبولون بمنفس مرمر سلاز خنا نعوش نتيو امو زستوعل كستوعلو اي كونولني ندابلي زارب تسغاوي سب سغاوي سلازخنا ناي سغا نغر طراح يزردو تمنفس او غاب نتب منفس املاح زمص زبل ناي منفس نغر يردوي سلازي تسغاوي سب نت ناي منفس نغر كخبولو وي كردو ايكونولني ناي منفس نغر كتنغرو خلخا بمنفس املاح كونكا منفس املاح مغلاط رغيب كتنغرو خلخا بمنفس املاح زمرمر قال املاح زردا نغر كتنغرو خلخا منفس دكو سلازخنا منفس دنزو سلازخنا بسغا طراح نقوح سلازخنا نعو كردو چنقي كردو ايكونلني لو كقبولون ايكونلني مغنياتو عشنت كوين يدو سمع كقبول ايكونلني عشنت ينعو سغاوي ينسو منفساو نغر ابنت كيرا قدم من مو خمت يسوع كريستوس زبلو تكابتو بريم زاون سي كيرا ايد امنو بصاني ميلو سلازي من مو دحر كتري غاند حريل كايو سوسو ماهرو غنانتايو ري غاسي
ما نزبل سلا زغنا سلا زنعو عشناتي عشناتي نعو تقلابت أشي بزوح اللو عشنات دمسل قال أملاخ بعلو المتحف كدو ستايلنا بسبكات عشنات غيرو خد حنم فتوى يبلنا بسبكات عشنات نعم أملاخ نقر منفس أملاخ زمر مرسل زخنة نتسقاوي زخنة سب نتي منفس أملاخ قال أملاخ كستوعل ويكقبل زيك لسب نعو عشناتي يبلنا متحف كدوس سلازي نعو عشنات بزخنة مقدي أملاخ قن مدحان السريعو كبرنا أملاخ يخون مدحان سريع عشنات بزمسل نقر نورمال أبصر قام مقدس يتقبل أبيلوس نعا يسوس قويتاي يسوس كرسوس انت حرداء تقبل كاسي بمولو لبخ أمينكا بغالات كنافر كان حرداء أمينكا نايزال عالمي يوت كتركب إخا كتصدق إخا من قصة أملاخ تأتي إخا أملاخ مساخ خوني سخون سا أملاخ كتنبر إخا قليل كاس وانا أملاخ نقر سابز سرق يا خوينا أملاخ قليل اس من قصة أملاخ كأتو بحان سابز يا خوينا خصدق عشنات ينعو مسحف كدس قنكم يلو كبرنا أملاخ يخون سبو مولو لبا أمينو بافون لحرلات أمينو سي نايزال عالمي يوت يركب أبينا يبوتا لغا أمدا قدوف دي غادا لغا اب سرغا دي غادا لغا كتما دي غادا لغا تشيرش دي غادا لغا بين غادا دي غاب سب دي غا دكيس غادا تنسي كا قال اسو اي قد شون اغزابير بزعبو واي كون اند زارب اغزابير بمولو لبغا ولا امدا غودف كون كاسي ها كن بمولو لبغا امينكا بقالات كن افريكا اند حرداتا امينكا سم اغزابير يبارخ مصحف قدس يلو يصدق يلو يدحن يلو كبرنا املاخ يخو سلازي بزو حلو مصحف قدس نا دزاربو نتسغاوي زونه سب منفساوي داي كنا ويب منفس عملاق زي اللسب ويك على عملاق كردو داي كالسب عشنا تزوما السلنعو مالتي نقر قن طباب عملاق زخنا طباب قنا بدك أصدقاتي لنا طباب بمن صدقات بدك أصدقاتي لنا كبرنا عملاق يخون سلازي بطوم زقربوا سلازي ناي طباب عملاق غير كايا خانا عملاق تفلطو تخل بمنفس عملاق بقال عملاق نمبر كان منفس عملاق كابقال عملاق ندحر داوتي سب نا عملاق كفلطو انكستو علو ناي كلني نعوه كل نقر سقاوي سلازي غنى عشناتي نعوه كل نقر كل نقر عشناتي مصحف قدس الزارب وزبلة عشناتي عملاق قلق تبرك اللغة ربزع قاني فومهم هلو بتشاو زعد بزح سلازلو أملاخ قليل كاختزارب كاللغة ولا تاشبه أملاخ تمان قليل قليل مكا همزي نايك أدم سب مكا نايك أدم سب قليل تزارب زلخة ديحرك هذا اللخة قليل نايك أدم علال دنبرح جيت دقمو اللوم دلخة قليل غيني دي سمع يناتو نعاسهم سقاوان سلزخ بناي سقاوان اقر دي شبات زرقة دي سمع قليل ريزالت كالتفهم كستو علوة دخلو بذرقة بزي شباتن بويم دامون سقاوان منفس أملاخ دمرمر نقر منفساو نغر سلازخونه نعاتوم چنقي نمردا كتردو ما يتقردو وقبلو ايكولوني مصحف قدس مباركوم يلنا اتي سغاو سب كقبول ايكونلني كردو ون ايكونلني يلنا اتي منفساو غنا منفس املاخ زمرمر سلازخونه منفساو نا اغزابير نغر منفساو سب كن كمرمرو سلازخل كستو علون كردون سلازخل نسو كن كقبول يخليو يبلنا اغزابير نغر زعبا سلاسيه تمرتينا كن متو خوننا نا اغزابير نغر يمجمر ادزارب زلخو زخوني يغني أملاخ نقر كلوك على أملاخ قر مكم بمنفس أملاخ كون كات رحيخا كتستوع له تخل نهجزي أبهر نقر بمنفس أملاخ بقال أملاخ ترحيخا كتستوع له تخل كابك على أملاخ وطعي كام منفس أملاخ وطعي بولحان تنقر ببهلن سرعة بتمرتن بغال مهلن نهجزي أبهر كتفلتو أي تخل نغا تمرتي جيغا يمالتي هيكون كن تمرتي جيغا يكون كن دبل دلخو نقر قنا نا أملاخ بقى تاين بلو PhD سلزبل كاسي نغزيابير بصح حكايه غا مالت هايكونن سو نغزيابير يا بصح حكاني ابز مدري صبوق لايف نغت نبر صبوق صراح كتركب مرخون سفيح نغخون حقزك اخون نغزيابير نغت فلطه كن سو يكون عند حقزك قال املاخ يد حقزك منفس املاخ يد حقزك امين دبرخات سو نغزيابير يبارخ ابي قدام ايت متو 3 10 6 قدام ايت متوس سلست عسر شدوشتا قدام ايت ميتو سلست عسر شدوشتا بحق تمستي راملغو عبيو نسو تمستقا تقلصة بمنفس صدقة نمالاق تترايي ابا هزاب تسفك ابا عالم تامنة ناب كبري عرق يبلنا بحق تمستي راملغو بزعبانه املاخ نغير مالتي عبيب لنا
تمستير عملهو تبزعبان اي عملاخ نقرسي عبيو يبلنا نسو تبسقا تقلت بمنفس ادغا بزعبا عملهو ورشب بزعبا مزمور قلا يكون اندزار بزلو كافتو تحستوون ولفتنا انجلشون رينيري بزعبا ورشب بايكون اندزار سلازي عبز بحق تمستير عملهو يلنا بزعبان اي عملاخ نقر دامبر بزعبا ورشب مزمور ويقتمي قلا يكون اندزار بزلو سلازي بزعبان اي عملاخ نقرسي عبيو يبلنا عبيو عبيو أزي عميق أزي صفيع خبصح زي كاليو نصي لنا تبسقات تقلت سابز عبا يسوسي مالاتيو تبسقات تقلت ساب بمنفس دماز صادق نملا أختون زي ترأي أبا هزاب التسبك أبا علم التأمن ناب كبر دما زعرق اندابلي زاربنا نقرقن مزع عبا عمل أخسي عبيو لنا عبيو يلو دم ديمو تمستير تمستير سي أزي عبيو قلن تايلو تصويعيوو مستير يلو تصويعيوو مغنياتو خبت صح زي كال مستير مالات صور كفلت زي كال قلن مالات تطرح دي كونسي نابكو مزا انفتا زي كونس نقر قلن أزي عميغيو أزي صفيحو كبت صح زي كال نقري زي هابير اي كل كلناني قرمكم نقر قلن كم تعانتو يزبلنا يو نحنا قلن كنت صورو سلا زي نخل بملعاتنا اكزي هابير نقر كم زي بحرزي يزبلنا يو كتعقرو اللو تخل واحد نقر سلا زي بلكا صغل كاتر حي خاتريو ولا انت تقوري تغلني تزغو نيرو زعما عدم عبلاتي محكي عدم صب بلا سلا زغنت بزيحم تايز بحال دخون نز بحر دف دفا ابيلو مقف حواني رو معدو نغر كن بحري ولا انت تقوري تغلني ولا انت تقوري تغلني ولا انت ولا ما عبل ولا زهل لو هلغا شغل كاتر حي خاطري تغل ولا نا ولا حد غتلقس يتغلني ابو ولا حد غتعقري تغلني نا ولا انت نغر كتبلو يتغلني لعلع مخاي لعلع مخاي يسوس كرسوس قويتاي زيابير أملاق دماني لعلي أمرونا دخونا فلتات أمرونا حسابنا مردانا كعقرو ديكل أزي عبي سلزت هايلو تمستير أملاق ناي أملاق نقرسي أزي عبي لو أزي عبي خبط صح زي كال إزي غطبنو زي تغل نقري ويلنا يسوس كرسوس قويتاي مجمريا إزي كنردو يقبعنا مجمريا إزي كنردو يقبعنا نكزي عبي بزعب أملاق كقلتو خلو حدا غمو بالنيرو غداي سمعني رسي زعاس الله سيدو إنه يتعز بهالجا برنيرو هجي إسكن قروني يلونة تهزبي نقرأم نيرو حدا تدمر حدا تدمر حدا سي كندي يغوني لو سلستي لمو مو انت هيدا عيننا خون قرون هذا اليوم دار أنا خلنا حدا تدمر حدا تدمر حدا سلست خلصي كما يلوم يوم حدا زول زوم تمرتنا يس الله سي زمهرو كان داغله يزار بنيرو السو ما تسي زمهرو مصحف قدس زمهرو كن كندرينا سم اغزابيري بارخ سلازي ماتس زمهرو ماتماتيكس زمهرو وي كيمستري فيزيكس زمهرو خاليو مصحف قدس زمهرو خاليو نحنا مصحف قدس كن مهرنبر تدمر دا يسوس كريستوس غويتاي كل يدفلطو زعبا تدمر يكون نطفينا يسوس كريستوس غويتاي وي زيت مهرنا خمو غيرو يم دقصرنا حدا غزي زعبا ني املاح نغر كتزارب كلخه تمرتز وحدي قال عائلتي زردو يسوس كريستوس غويتاي كومو سلازوخنا غن ايكونان غن نغزيابير تبلص زوخنا مرچا سلاز مرصناينا سم غزيابير يبا كاب كل زبلص كاب كل زعبي سلازوخنا يسوس كريستوس ون حدا غزي كوم يلو ميهرو لو ابي يوحنس 16 10 تخلت يوحنس 16 10 تخلت يوحنس 16 10 تخلت عصر شدشتا عصر تغلطة يسوس كرسوس أبزي اتنامو داتا من سنباتون داتا ما دا تزاربهم غاب عصر تربعة جميلو حدا عينت حساب زلو وزمسل دا تزارب زخيد زلو يسل ازي أبزي كزاربهم كلو خمهرم كلو خمزيلوهم ازي نقراكم بزوح كالي زربا قناع اللو نيلوهم كو عصر تربعة جميلو عصر تربعة بولو معرف ميروهم عصر تحموشوهم كمو سشدشت خمو عصر شوعتن دا يسل يلو سلازي كمهر كلو أفتي أقامو داتو خيد كلو كمزيلو زنهقركم بزوح كال زربا قنا نيرو نيلو قناغ حجو خطصروو أي تخولو نيخو ميلو
ዝመረኩም ዝዛረበኩም ትመንፈስ ሓቅም ዝመፀግንገል እንዳበለ ይቕፅል እዩ። ስለዚ ዝነግረኩም ነይርዎ የሱስ ክርስቶስ ክምህሮም ክነግሮም ዝደልዮ ነገር ሲ ብዙሕ ነይርዎ የሱስ ክርስቶስ ክምህሮም ዝደሊ ክነግሮም ዝደሊ ብዙሕ ነገር ነይርዎ የሱስ ክርስቶስ። ነገር ግን ከዓቕርዎ ድኽእሉ እቲ ሓሳብ ፍልጠት ምርዳእ ናታቶም ግን ክሳዕ ክንድቲ ስለ ዘይኮነ ብምሉእቲ የሱስ ክርስቶስ ዘለዎ ብምሉእ ከዕቁርዎ ስለ ዘይክእሉ ግና ብዙሕ ነገር ነይርኒ ነገር ግና ሕጂ ክትፀርዎ ኣይትኽእሉን ኢኹም ኢልዎ ክትፀርዎስ ኣይትኽእሉን ኢኹም እቲ ክትፀርዎ ትኽእሉ ሕጂ የሱስ ክርስቶስ ዝመሃሮም ትምህርታት ሲ ብቐሊሉ ክርድእዎ ዝኽእሉ ብቐሊሉ ከስተውዕልዎ ዝኽእሉ ብቐሊሉ ክፀርዎ ድኽእሉ ስጋዕ ከምኡ ጥራሕ ይምሂርዎም። ንቀድሞስ ክዛረቦ ከሎ ከምዚ ኢልዎ ናይ ምድሪ ነገር ነጊረኩም ሲ ካብ ዘይትርድእዎስ ናይ ሰማይ ነገር ተዝነግረካ ዳ ከመይ ምኾንካ ነርካ ኢልዎ እዚ ዝነግረካ ዘለኹ ምርዳእ ኣብካ ዘሎ ብዛዕባ ምድሓን ዳግም ውላድ ገለ ኢለካ ብዛዕባ መንፈስ ኣምላኽን ካብ መንፈስ ኣምላኽን ካብ ማይን ክውለድ ኣለዎ ገለ ብዛዕባ ምድሓን ነጊረካ ምርዳእ ኣብካ ዘሎ ሲ እዚ ምድራዊ ኖርማል ነገር ኣብ ምድሪ ናይ ሰማይ ነገር እንተዝነግረካ ምግላፅ ካልእ ካብ ሞ ሕልፍ ድበለ ነገር እንተዝነግረካ ሲ ከመይ ምኾንካ ነርካ ኢልዎ እዚ ምርዳእ ኣብካ ኢልዎ የሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ስለዚ የሱስ ክርስቶስ ክምህር ከሎ እቶም ሰባት ክሳዕ ክፀርዎ ዝኽእሉ ክሳዕ ክርድእዎ ዝኽእሉ ክሳዕ ተዓቕሞም ድኾነ ር ወላ ነቶም ሃዋርያት ድዛረቦም ነይሩ እምበረይ ዘለዎ ኩሉ ፍልጠቱ የሱስ ክርስቶስ ስጋዕ ክንዲዚአንን ወይ ተንዓቕሙ ስጋዕ ክንዲዚአን ሰንካዕ ነጊፉ ኸይዱ ማለት ኣይኮነ። የሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ክሳዕ እቲ ክፀርዎ ዝኽእሉ ግን ክሳዕ ክንድኡ ግን እንታይ ገይርዎም ምሂርዎምን ተዛሪብዎምን። ስለዚ ኣብዚ ክዛረብ ከሎ ከምዚ ኢልዎ ዝነግረኩም ሲ ብዙሕ ነገር ነይርኒ ብዙሕ ነገር ነይርኒ ኣይወዳእኩን ገና መሊኡሎ መሊኡሎ ኢልዎ መሊኡሎ ክነግረኩም ዘለኒ ክምህረኩም ዘለኒ ከፍልጠኩም ክገልፀልኩም ዘለኒ ኢልዎ ነገር ግን እቲ ዓቕሚኹም ናትኩም ክፀርዎ ትኽእሉ ግን ክሳዕ ክንድቲ ኣይኮነን። ስለዚ ኣብዚ ጠጠው ከብል ዓይነት ክዛረቦም ከሎ ሓሳብ ንርኢ ማለት እዩ። ስለዚ የሱስ ክርስቶስ እዚአን ጥራሕ ትምህርቲ ዝመሃረ ሳቶም እሰን ጥራሕ ክፀርዎን ዝኽእሉ ስለ ዝኾኑ ጥራሕ መንፈስ ቅዱስ እውን ዝገልፀልካ ክሳዕቲ ንስኻ ክትፀሮ ትኽእል ክሳዕቲ ንስኻ ክትበፅሖ ትኽእል ወይ ድማ ክሳዕቲ ንስኻ ማቹር ዝኾንካ እዮ ክሳዕ ክንዱ ጥራሕ ድገልፀልካ እምበር ክትፀሮ ደይ ትኽእል ነገር ሓፋ ቢሉ ኣይነገረካ ወይ ምግላፁ ስለ ዝወደአ ኣይኮነን። መንፈስ ቅዱስ ምግላፁ እንድሕርዳ ብዙሕ ዘይምህረካ ሃልዩ ኮይኑ መንፈስ ቅዱስ ትምህርቲ ስለ ዝወደአ ኣይኮነን። ትምህርቲ መንፈስ ቅዱስ ኣይውዳእኒ ምግላፅ መንፈስ ቅዱስ ኣይውዳእኒ ናይ እግዚኣብሄር ፍልጠት ኣይውዳእኒ ናይ እግዚኣብሄር መዓሙቕ ኣይብፃሕኒ የሱስ ክርስቶስ ጎይታይ ኣሜን ደብሩኻት። ነገር ግን እቲ ክንፀሮ ንኽእል ግና ስጋዕቲ ክንፀሮ ንኽእል ክሳዕ ክንዱ ግን ምግላፁ የብፅሓልና ኩሉ ሳዕ የብዛሓልና ይምህረና የፍልጠና ይነግረና። የሱስ ክርስቶስ ሓደ ግዜ ከምዚ ኢልዎም ንሃዋርያት ምፍላጥ ምስጢር መንግስቲ ኣምላኽ ንዓኻትኩም እንታይ ገይርሎ ኢልዎም ተዋሂቡሎ ኢልዎም እጂ ነቲኣቶም እንዳረኣዩ ንኸይሪ እዩ እንዳሰምዑ ንኸይሰምዑ ብምስላይ ድኸውን ንዓቶም ኢልዎም። ምክንያቱ ብቕኑዕ ሕልና ብቕኑዕ ድኾነ ልቢ ስለ ዘይቀረብዎ ንዓቶም ተገልቢጡ ኩሉ ነገር ማለት እዩ ብምስላይ ዝኸውን ንዓቶም ኢልዎም። ምክንያቱ ክመሃሩ ክፈልጡ ኢሎም ንኣምላኽ ክቕበሉ ናብ ኣምላኽ ክቐርቡ ክበርሃሎም እሞ ገለ ድሕር ዳኣ ተረዲይዎም ስነ ኣምላኽ ከምኡ ልኽእሉ ኢሎም ዘይኮኑ ሲ ነገር ግን ብካልእ ድኾነ ሕልናን ሞቲቭን ካልእ ማልእን ስለ ዝነበሮ ስለዚ ንዓቶም ብምስላይ ድኸውን ኢልዎም። ንዓኻትኩም ግና ምግላፅ ምስጢር መንግስቲ ኣምላኽ እንታይ ገይርሎ ተዋሂቡሎ ኢልዎ። እዚ ክብሎም ከሎ ግን እንታይ እዩ ክሳዕቲ ንሶም ማቹር ዝኾንዎ ክሳዕቲ ንሶም ክፀርዎ ዝኽእሉ ማለት እዩ እምበረይ ኩሉ ናይ እግዚኣብሔር ነገር ማለት ኣይኮነን። ባዕሉ ጳውሎስ እንታይ ኢሉ እዚ ሳልሳይ ሰማይ በፂሑ ዝመፀ ናይ ኣምላኽ ሰብ ሳልሳይ ሰማይ በፂሑ ዝመፀ በቃ እዚ ወላ ክንገር ማለት ክግለፅ ዘይከኣል ብቋንቋ ሰብ ብናይ ምርዳእ ሰብ ክብፃሕ ዘይከኣል ርዩና ዝተውዒሉ እንድመፀ ሰብሲ ወዳጀ መዓሙቕ ሃብቲ ኣምላኽ ጥበቡን ፍልጠቱን ክንደይ ኮታ ዘይብፃሕ ኢልዎ። ናይ እግዚኣብሔር ነገር እንታይ ይከውን ኢልዎ ኣይብፃሕን ሳልሳይ ሰማይ በፂሑ ዝመፀ ንሰብ ክንገር ክሳዕ ዘይከኣል መግለፂ ስጋዕ ዘይብሉ ዝረኣየን ካልኦን ሲ በቃ ወዳጀ መዓሙቕ ሃብቲ ኣምላኽ ጥበቡን ፍልጠቱን ናይ እግዚኣብሄር ነገር ሲ እዝን እዝን ክትብሎ ይትኽእልኒ ኢኻ ኢሉ ወዲ እዩ። ስም እግዚኣብሄር ይባረኽ። ስለዚ ምስጢር መንግስቲ ኣምላኽ ተዋሂቡሎ ክብል ከሎ ክሳዕቲ ንስኻ ክትበፅሖ ትኽእል መንፈስ ኣምላኽ ካብቲ ንኻልኦት ንላዕሊ ንዓኻ ቀረባ ኮይኑ ሲ ክመርሓካን ሊድ ክገብረካን ክረድዓካን ምሳኻኣሎ። ስለዚ ብመንፈስ ኣምላኽ ኮንካ ብቓል ኣምላኽ ኮንካ ነቲ ናይ እግዚኣብሄር ነገር ክትርድኦን ክትፈልጦን ንቕድሜት ክትግስግስ ትኽእል ኢኻ ማለት እዩ።
ስም እግዚአብሔር ይባረክ። ስለዚህ ሁሉ ሰዓንታ ይድልና መስለኩም ቀዳማይ መንፈስ አምላክ ይድልና ቀዳማይ ሁሉ ሰዓን እግዚአብሔር ነገር ክንርዳ እንድርዳ አደሊና ነእግዚአብሔር ነገር ከነስተውዕል እንድርዳ አደሊና ነእግዚአብሔር ነገር ከምዘለው ክንዕቁሮ እንድርዳ አደሊና ብሙሉ ከምታ አንተ ይዝበልና ከምታ ባህር ከተዕቁሮ ደይትኽል ነእግዚአብሔር ነገር ግን ወላ ብጭልፋ ወንትኹን ታኽተዕቁራ ትኽል ከተዕቁራ ግና እንታይ ይድልየ ካንተልና መጀመሪያ ሰብ ብመንፈስ አምላክ ክኸውን ይድልዮ መንፈስ አምላክ ብሕይወቱ ኸነቓቕሕ ይድልዮ ብመንፈስ ምዃን ይድልዮ ከምኡ ድማኒ ቃል አምላኽ ይድልዮ ብዘይ ቃል አምላኽ ንእግዚአብሔር ክትፈልጦ ኣይትኽእልን ኢኻ ብሓሳብ ምርዳእካ ብናትካ ፍልጠተ እምሮ ብልሓትን ጥበብን ንእግዚአብሔር ክትርድኦን ከተስተውዕሎን ክትፈልጦን ኣይትኽእልን ኢኻ ብባህልን ስርዓትን ብዝኾነ ይኹን ምሕባል ገል ኣይትፈልጦን ኢኻ ንእግዚአብሔር ኣምላኽ ክፈልጥ ዝደሊ እንድሕር ዳሃልዩ ናብ ቃል ኣምላኽ ጥራሕ ክምለስን ክመፅእን ዘለዎ ቃል እግዚአብሔር እንታይ ይብል ከም ዘለዉ ብመንፈስ ኣምላኽ ኮይኑ ከስተውዕሎ ይግባእ ንእግዚአብሔር ንፍለጦ ክንፈልጦ ድማ እንታይ ንግበሮ ኢሉ ብምንታይ ኢኻ ትስዕቦ ኣብ ገለ ናይ ኣፍሪካ ዓድታት ኢሎም ሞሲ ከምዚ እግዚኣብሔር ድለይኒ ድብል ኢሎም ሲ ሰንበት ሰንበት እዩ ዝርከብ እግዚኣብሔር መዓልቲ ሰንበት ማ ናይ እግዚኣብሔር እያ ገለ ስለ ዝብሉ ሰንበት ሰንበት በቃ መገዲ መገዲ ክኸዱ ውዕሉ እግዚኣብሔር ክረኽብዎ ኢሎም ገለ ኢሎሞም እግዚኣብሔር ምሕረት የውርድ የሱስ ክርስቶስ ጎይታ እዩ እግዚኣብሔር ድለይኒ ኢሉ ሲ ከምዚ ብሓደ ጎደና ተሸፊኑ ወይ ብሓደ ገረብ ወይ ብሓደ ቆፅሊ ወይ ብሓደ ዕንጨይቲ ብሓደ ጎቦ ገለ ኣይኮነን ዘሎ እግዚኣብሔር ሞ ኸይድካ ኸይድካስ ብሓደ ኣንጎሎ ፀኒሕን ባሕብለካ ማለት ኣይኮነን እግዚኣብሔር ከምኡ ይኮነን እግዚኣብሔር ጭርጭር ኣይፃወትኒ እግዚኣብሔር ከምኡ ይኮነን እግዚኣብሔር ግን ብመገዲ ቃሉ ኢኻ ንእግዚኣብሔር እትደልዮ ንእግዚኣብሔር ለይትን መዓልትን መርምርዎ ማለት ንእግዚኣብሔር ትደልዮ ክትፈልጦ ቃል እግዚኣብሔር መርምር ቃል እግዚኣብሔር ለይትን መዓልትን ኣንብቦ ለይትን መዓልትን ኣስተንትኖ ለይትን መዓልትን መርምሮ መፅሓፍ ቅዱስ ከምኡ ኢሉና ነቲ ለይትን መዓልትን ዘስተንትኖ ዝምርምሮ ንቓሉሲ ብፁእ ኢሉና ለይትን መዓልትን ትምርምሮ ለይትን መዓልትን ተስተንትኖ ለይትን መዓልትን ትፍሕሮ ንቓል ኣምላኽ ሽዑ ድማ ንእግዚኣብሔር ትፈልጦ ምክንያቱ እግዚኣብሔር ኣብ ቃል እዩ እግዚኣብሔር ኣብ ቃል እዩ ካብ ቃል ወፃኢ የለን እግዚኣብሔር እግዚኣብሔር ክፈልጠካ ደልየ እንተ ትብሎ እሞ እግዚኣብሔር ድማ እንተዝግለፀልካ እንታይ ምበለካ ነይሩ መስለካ ወይ እንታይ ምበለኪ ነይሩ መስለኪ ኣነ ኣብ ቃለ ያለኹ ፍለጥኒ ወይ ድማ ፍለጠኒ ኣብ ቃለ ያለኹ ምበለና ነይሩ ምክንያቱ እግዚኣብሔር ካብ ቃል ወፃኢ ስለዘየለ እግዚኣብሔር ተዘይ ኮይኑ ኣብታ ከምቲ ዓይነት ጎደና ኣለኹ ምፃእ በዚኣ ጌርካ ኣንጎሎ ተጠው ኣይብለካን እግዚኣብሔር የለና ውኢታት እግዚኣብሔር ብኸምኡታት ኣይኮነን ዘሎ እግዚኣብሔር እግዚኣብሔር ኣብ ቃሉ እዩ ደሎ ንእግዚኣብሔር ክፈልጥ ዝደሊ ንእግዚኣብሔር ከስተውዕል ዝደሊ ሰብ እንድሕር ዳሃልዩ ብመንፈስ ኣምላኽ ኮይኑ ቃል ኣምላኽ ክምርምር ጥራሕ እዩ ዘድልዮ ነዚ ቃል ሕግዝ ስለይትን መዓልትና ስተንትን ነበር ካብ ኣፍካ ኣይትፍለየ ሽዑ መገድኻ ተቐንዕ ሽዑ ድማ ክሰልጠካ ኢልዎ ለይትን መዓልትን መርምሮ ካብ ኣፍካ ኣይትፍለዮ እዚ ዝብለና ቃል ኣምላኽ በቃ ለይትን መዓልትን ሽዑ ንእግዚኣብሔር ድማ ክመጠኑ ኸዓ ትፈልጦ ብመገዲ ቃሉ ኢና ንእግዚኣብሔር ንፈልጦ ብመገዲ ቃሉ ኢና ንእግዚኣብሔር ንስዕቦ ብመገዲ ቃሉ ኢና ንእግዚኣብሔር ነስተውዕሎን እናዓቕሮን የሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስም እግዚኣብሔር ይባረኽ እምበር ብዛዕባ ስላሴ ቅድሚ ምጅማረይቲ ሓሳብ እዚ መእተዊ ክኾነና ናይ እግዚኣብሔር ነገር ክንርድኦ ማለት እየ ኩሉ ሳዕ እዚ ዓይነታት ኣተሓሳስባ ሒዝና ክንምሃር ስለ ዘለናየ እዚ መእተዊ ክኾነና ተሓሳስባ ናይ እግዚኣብሔር ነገር ክዛረብ ፀኒሐ እግዚኣብሔር ኣምላኽ መጀመርያ ክንርድኦ ዘለና እግዚኣብሔር ኣምላኽ ሓደይ ሰለስተ ኣማልኽቲ የብልናን እግዚኣብሔር ኣምላኽ ክንደይ እዩ እግዚኣብሔር ኣምላኽ ሓደይ ሰለስተ ኣማልኽቲ የብልናን ክብርን ኣምላኽ ይኹን ብዛዕባ ስላሴ ድሓን ፅባሕ ፅቡ ገይረ ክገልፀ የሎ ዓንቲ ግን ብዛዕባ ሓድነት ኣምላኽ መፅሓፍ ቅዱስ እንታይ ከም ዝብል ብዛዕባኡ ጥራሕ ክዛረብ እየ ኣብ ዘዳግም 4:35 ዘዳግም 4:35 ዘዳግም 4:35 እግዚኣብሔር ንሱ ኣምላኽ ከም ዝኾነ ብጀክኡ ካልእ ከምዘየልቦ ምእንቲ ክትፈልጥ ንኣኻ ተራእየካ እንዳበለ ይዛረብ ብጀክኡ ካልእ ኣምላኽ ወላ ሓደ የለን እንዳበለ በይኑ ንሱ እግዚኣብሔር ኣምላኽ ምዃኑ ይዛረብ 35 39 እውን እምበር ኣብ ላዕሊ ኣብ ሰማይ ኣብ ታሕቲኻ ኣብ ምድሪ እግዚኣብሔር ንሱ ኣምላኽ ከም ዝኾነ ካልእ ከምዚ የልቦ ሎምፍለጥ ኣብ ልቡኻ እውን ሕሰቦ እንዳበለ ይዛረብ ኣብዚ እውን ደጊሙ ድዛረበና
እግዚአብሔር አምላክ ሐደ ምኻኑ ኣብ ላዕሊ ኣብ ሰማይ ኣብ ታሕቲ ኣብ ምድሪ እግዚአብሔር ንሱ ኣምላኽ ከም ዝኾነ ካልእ ከምዘየልቦ ሎሚ ፍለጥ እንዳበለ ንሱ ጥራሕ በይኑት እግዚአብሔር ኣምላኽ ንሱ ጥራሕ ኣምላኽ ምዃኑ ካልእ ኣምላኽ ከምዘየሎ ብዘይኩ ሓደ እግዚኣብሔር ምዃኑ ኣነፂሩ ይዛረብ 6:4 እውን ኣብኡ ትዘዳግም ወእስራኤል ስማዕ እግዚኣብሔር ኣምላኽካ እግዚኣብሔር ኣምላኽና ሓደ እግዚኣብሔር እዩ ኢሉ 4 ነጥቢ ገይሩ ዓፂዋ ወእስራኤል ስማዕ እግዚኣብሔር ኣምላኽና ሓደ እግዚኣብሔር እዩ ኢሉ 4 ነጥቢ ገይሩ ይዓፅዎ። እግዚኣብሔር ኣምላኽ ሓደ እዩ። ክብርና ኣምላኽ ይኹን። እግዚኣብሔር ኣምላኽና ሓደ እዩ። ሰለስተ ኣማልኽቲ ደይኮኑስ ሓደ ኣምላኽ፣ ሓደ ህያው ዝኾነ ዘለኣለማዊ ዝኾነ እግዚኣብሔር ኣምላኽ ንሱ በይኑ እዩ ደለና። ብዙሕ ጥቕስታት ኣለና ኣብ እስያስ ከተንብቦ ትኽእል ኣለና 5:21 ካልእ እውን ኣለና ብዙሕ ሓሳባት፣ ግን እዚ ኣኽለና ያ ብሉይ ኪዳን። ብዛዕባ ሓድሽ ኪዳን ድማ ገለ ጥቕስታት ከነብብ እሞ ሽዑ ድማ ብሓንሳብ ክንገልፀን ኢና። ኣብ ሓድሽ ኪዳን ድማ ከምኡ ንዛረበና ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 8:5 8:5-6 ኣብ ሰማይ ወይስ ኣብ ምድሪ ኣማልኽቲ ዝበሃሉ እንተለውስ ከምቲ ብዙሓት ኣማልኽቲ ብዙሓት ጐይቶት እውን ዘለዉ ናናስ ኩሉ ኻብኡ ዝኸውን ጐይታ ዘሎ ናናስ ኩሉ ኻብኡ ዝኸውን ንሕና እውን ንኡ ንኸውን ሓደ ኣምላኽ ጥራይ ኣቦ ኣሎና ኩሉ ብኡ ዝኸውን ንሕና ኸዓ ብኡ ንኸውን ሓደ ጐይታ እውን የሱስ ክርስቶስ ኣሎና እንዳበለ ይዛረብ። ስለዚ እግዚኣብሔር ኣምላኽና ሓደ ምዃኑ ይዛረብ። ብዛዕባ ኣካልነት ስላሴ ክሕድ ይኮነን ዝዛረብ ዘሎ ወይ ብዛዕባ ነቦ ጥራሕ ኣይኮነን ኣምላኽ ዝብል ዘሎ ታሕቲ የሱስ ጐይታ ምዃኑ እንታ ኣሚኑ ኣለዉ። ነገር ግን ብዛዕባ ኣምላኽ ሓደ በይኑ ምዃኑ ኸብርህ ስለ ዝደለየ እምበረይ ኣቦ ጥራሕ በይኑ ኣምላኽ ምዃኑ ክዛረብ ስለ ዝደለየ ኣይኮነን። እን ወይ ድሓ ናብቲ ዝርዝራቱ ክንኣቱ ከለና ክትርእይዎ ስለ ዝኾንኩም ብዛዕባ ዝርዝራቱ ሕጂ ብዙሕ ኣይክዛረብ ነ። ነገር ግን እንታይ ኢሉ ይዛረብ ናናስ ኩሉ ካብኡ ዝኸውን ንሕና እውን ንኡ እንኸውን ሓደ ኣምላኽ ጥራይ ኣሎና ኣቦ ኣሎና ኩሉ ብኡ ዝኸውን ንሕና ከዓ ብኡ እንኸውን ሓደ ጐይታ የሱስ ክርስቶስ እውን ኣለና እንዳበለ ይዛረብ። ስለዚ ሓደ ጐይታ እውን ኣለና ጐይታና ከዓ የሱስ እዩ እንዳበለ እውን ይዛረብ። ስለዚ የሱስ ኦረዲ ጠቒስዎሎ፣ ግን ብዛዕባ መንፈስ ቅዱስ እውን ወይ ብዛዕባ የሱስ እውን ኣልይዎም ማለት ደይኮነ ከምቲ ዝበልኩ ብቲ ዝርዝራቱ ፅቡቅ ጌርና መፅሓፍ ቅዱስ ሓፈሻዊ ብሓንቲ ጥቕሲ ንኸይድ ነገር ኣይኮነን። ብዙሕ ግዜ ሰብ ዝጋገ እንታይ ይመስለኩም? መበገሲ ጥቕሲ እኮ ያይስእን ማለት ኣይኮነን። ነገር ግን ሓንቲ ጥቕሲ ሒዝካ ጥራሕ እሞ ትኸይድ፣ ሓንቲ ጥቕሲ በይና ሒዝካ ያ ንድሕር ዳኣ ከድካ ክትፀድፍ ትኽእል ኢኻ። መፅሓፍ ቅዱስ ብምሉኡ ሓሳቡ ክትርድኦ ክትክእል ኣለካ። ሓንቲ ጥቕሲ ጥራሕ በይና ንድሕር ዳኣ ሒዝካ ያ ከድካ ከምዚ ብዙሕ ግዜ ንምስሎ ዘረባ ኣሎ ምሳሌ ዘይኮነ ሓቂ ዘጋጠመ እውን መስለኒ። ሓደ ሓዊ ፅሊ ነይሩ ኢሎም ሞሲ ጸልዩ እግዚኣብሄር ብጃኻ ቃልካ ሃበኒ ገለ ኢሉ ግን ጽል ኣቢሉ ኣንቢቡ ይሁዳ ድማ ተሓኒቑ ሞተ ዝብል ረኺቡስ ዋ ብሽም የሱስ ገለ ኢሉ ዕፅብ ኣቢልዋ እንታይ ሞተ ኸ ገለ ኢሉ ፈሪሁ ዓፂዋ ማለት እዩ። ዳዓር ንፅባሒቱ ከዓ ከማ ጸልዩ ከምታ ልማድ ነራቶ መስለኒ ኢሎሞ ኸማ ኸዓ ግን ጽል ኣቢሉ ተረኸበስ ንስኻ ኸ ከምኡ ግበር ዝብል ኣንቢቡ ካ ረኺቡ ገለ ኢሉ መፅሓፍ ቅዱስ ኣርሒቕዎ ኢሎሞ። ሕጂ ከምኡ ጌርካ ዝኽየድ ኣይኮነን ናይ እግዚኣብሔር ነገር። ሓንቲ ጥቕስ ልዕል ኣቢልካ ዝኽየድ ነገር ኣይኮነን። ከምኡ ልዕል ኣቢልካ እንድሕር ዳ ኸድካ ክትፀድፍ ትኽእል ኢኻ ሓንቲ ጥቕስ ልዕል ኣልካ ከምዚኣ እንዳትብልታ ጥቕስ እንዳበልካ ጥራሕ ኣይኮነን። ግን መፅሓፍ ቅዱስ ሓሳቡ ኩሉ ክትርድኦ ክትክእል ኣለካ። ካብ ዘፍጥረት ስጋብ ራእየ ዮሃንስ እዩ መፅሓፍ ቅዱስ እንብሎ ናይ እግዚኣብሔር ቃል እንብሎ ናይ እግዚኣብሔር ቃል እውን ዝኾነ። ስለዚ ንዕኡ ሓሳቡ ክትርድኦ ኩሉ መርሚርካ ብዛዕባ ኣምላኽን ብዛዕባ እቲ ደሊኻ ደለካ ዓይነት ኣርእስቲ ከተፅንዖ ደሊኻ ደለካ ወይ ትዛረበሉ ደለካ
أبز فترة سجابرا يوهانس كله أصنعك حسابه وهليلك بزوج تقصتات أهفتيمك مسكر دبلس بغلطة وي بسلاس سيس النعلو حنت تقص حز كون ولا حنت سي تصنع الكون هاي كونه زلز بزوج زغنا حسابا بزوج زغنا هبتام زغنا حساب هليلك ببزوج نجار تزارب اللو كغون كغلالو بزوج جزية سب سجاجة خمس بلنا حنت تقصي وي كلت تقصي كوي بقله تحزم مود حريو حسابا السنون بتغكل كي ترد داكا نبكى ال زرباتات نبكى لها توتون سبياتو مالتيو نگر گن کوم خغون اي گبون ملو حسابو خطردو صبوغي سلازي ابز خزارب دلي زول بزعبا حدا املاخنت دا امبر بزعبا تخالي كحدوي كونن ابكال مصحف قدوسنا صبوغ غيرو بزعبا املاخنت ابو املاخنت ودي املاخنت منفس قدوس صبوغ غيرو سلازي زاربلو بزعبا زي نگر زي مترط ارد بحال يبلنان زي نگر گن حدا اغزابير املاخ نس بينو مخانو سلاس امالختي كم زي بلنا از مالتنا خم زي مخانو مصحف قدوس بتغكل يزارب افيسون افيسون 4 حموشت خسب شدشت افيسون 4 حموشت حدا قويتا حانت امنت حانت تمكت اتلعلو غلون بغلون اب كلون زلو حدا املاغن ابو غلون نسيو يبلنا اتلعلو غلون بغلون اب كلون زلو حدا املاغن ابو غلون نسو بينيو اندابلي املاغ حدا بينو نسو مخانو مصحف قدس ابزون بتغكلن بنصورن صبوغ يرو يزاربنا كبرنا املاغ يخون سلازي كزي ابهير املاغنا حدا ايو كبرنا املاخ يخون ابو زل عالماوي ودي زل عالماوي منفس قدوس زل عالماوي نقر قنسة لسة زل عالماوي نايكونم زلونا حدا زل عالماوي قزيابير املاخ ايو زلنا كبرنا املاخ يخون ابو املاخ يو ودي املاخ يو منفس قدوس ون املاخ يو سلسة امالغ تقن يبلنان حدا زل عالماوي زغنة املاخ يزلنا سمك زيابير يبارخ زي عبد الزرات وصبو جيرنا سلنا ريو إذن دحر دات رديو كملي دحر كزارب كلهو تردو نسلا تقولي بزي كجمر فتيه ولا يقابون كزارب كله تايلو نسخاص حدا عملاق بينهم غانو استعمن على الغايلو صبو قبر كايلو كحيد ودي نسو هاي كحدو حدا عملاق بينهم غانو استعمن على الغا صبو قبر كايلو نقر قنا سيطان وني عمنن ينكت قاطني موني سلازي حلف جبال امنات كلوه كغمز اللوي زارب زعبو هاي كونن سلازي زعبا مدحان ان دحر داقوين سحلف جبالنا اكزياب هير نقر مرد دائر ليك كان دابلي يزارب زعبا مدحان حدا عملاق بين نسوت راح مغانو مرد داكاس اغول هاي كونن دابلي نمدحان عملاق كم زلو ترح مأمان كاسي السوت راح يكونن مدحان سحلف دبل نجر نقول يسوس كتقبل لك نقول يسوس كتر الدوخت كلا لك نسو من تغا خمس متى من تغا خمس تنسى من تغا خمس تسغلة من تغا من تحيت أتكا دمو خمس فسسة Thank you. هاليلويا يسوس قوي تاي سمعنا اللهمش جت بوت خاين الله وسلني سلازي إذن أجر زغل وكال لو يسوس كرسوس من تانا خمس متى كم زتان سان كالن إذا كردا كال لو نمدحان الدهر داقين سيطان وني عمن إنك تكتني عملها كم زلسي ولا سيطان وني عمن يمسون دي توجو صبو جري يفلتو شندي دربيو سلازي زي إنه قويتا كتقبل لك أخطر الدول لك كايلو ناي قويتا نجر حلف دول رديت كل لو كان أمنة فلتات كل لو كخمس لو يزارب دامبر بزعبا تي حدا عملها بينه مغانو سايك حدون سلازي زيابير عملها حدا عملها تأمن على غيلو زي بوجا بركايلو نيد ولو سلازك زي أبير أملاخنا حدا أملاخ إيو إذا ما لتنا قلنا إنتي ما لتنا إيو إذا كنا بالكلام ناسي إنتي ما لتنا إيو ما تعرف كدوس كم تعنتوا إذا بالكو كم تي إلي صنع حكوا قديمة حدا تدمر حدا تدمر حدا سي يغون كندي يلوم سلس سيلمو تيم دا عيننا خون قرن هذا اليوم دلو عينت زربات هزاري بو مالتيو السو كم تعانتو يزبالكو ما تس ايو دمهرو ما تحف كدس زمهرو قن كندرينا خبرنا عملاخي خون مات مات كسدو كنا نمهار دلنا ما تحف كدس ينا نمهار دلنا سلازي ما تحف كدس كتم مهار كاللغا ناي ما تس ولا بي اش دي غلو كاخل غون فيزيكس دي كيمستري ولا خالق مالي بي اش دي غلو كاخل غون نسو اقميتكا زيرو خونكا إخانة مصحف كدس تصنع كبرنا عملاخي خون كم حدا فلتت زلك كم خلو تفلت
ተወሳኺ ክኾነካ ወይ ድማ ብኡ ቢልካ ንኽትፈልጦ ንኽትርድኦ ንኽትምርምሮ ኢልካ ንመፅሓፍ ቅዱስ ንድሕር ዳ ቐሪብካዮ ዓሺኻ ኢኻ ትተርፍ። ነገር ግና ንዕኡ ኣቕምጥ ኣቢልካ ግን ዓሻ ኾንካ ዜሮ ኾንካ ንቓል ኣምላኽ ክትቀርቦ ከለኻ ግን ቃል ኣምላኽ ድማ ለባም ይገብረካ። ክብርን ኣምላኽ ይኹን ቃልካ ሓለፋ መምሃራነይ እንታይ ገበረኒ ኢሉ መምሃራን እዮም ግን ሓለፎኦምሲ ለባም ገይርኒ ኢሉ እቲ ትምህርቶም ደይኮነ ድብልሲ እቲ ቃልካ ኢልዎ። ክብርን ኣምላኽ ይኹን የሱስ ክርስቶስ ጐይታይ። ስለዚ ጽቡቕ ኮላ ልቦና ዝህብ ተኾነ ግን እቲ ኻልእ ነገር ግን ኣዝዩ ዘይውሰድ ካባኻ ሕሩይ ዝኾነ ልቦና ዝህበካ ግን ቃል እግዚኣብሄር እዩ። ስም እግዚኣብሄር ይባረኽ። ስለዚ መፅሓፍ ቅዱስ ኣብ ብዙሕ ቦታታት ኣሎ ብዛዕባ ሰብኣይን ሰበይትን ኣብነት ክኾነና ብዛዕባ እዚ ሓደ ንብሎ ዘለና ከመይ ማለት ምዃኑ መፅሓፍ ቅዱስ ዝብሎ ሓደ ከመይ ማለት ምዃኑ ከምቲ ማቴማቲክስ ወይ ድማ ናይ ዓለም ምህሮ ከምዘይ ምዃኑ መፅሓፍ ቅዱሳዊ ዝኾነ ኣብነት ጌርና ክንርኢ ኢና። የሱስ ክርስቶስ ጐይታ እዩ። ኣብ ዘፍጥረት ምዕራፍ 2 ጥቕሲ 24 ዘፍጥረት 2 ጥቕሲ 24 ዘፍጥረት 2 24 እንታይ ይብለና? ስለዚ ሰብኣይ ኣቦኡን ኣድዩን ይሓድግ ምስ ሰበይቱ ኸዓ ይጠብቕ ሓደ ስጋ ድማ ይኾኑ። እቲ ሰብኣይን ሰበይቱን ድማ ክልቲኦም ጥራዮም ነበሩ እሞ ኣይሓንኩን ነበሩ እንዳበለ እውን ይዛረበና። እዚ ናይ መጀመርያ ፍጥረት እግዚኣብሔር ኣምላኽ ክፈጥሮም ከሎ ኣዳም ፈጢሩ ካብ መሰንገሊኡ ኣውፅኡ ድማ ከቢድ ድቃሳ ደቂሱ ንኣዳም ሄዋን ፈጢሩ ኣዳምን ሄዋንን ተፈጢሮም ትባዕታይን ኣንስታይን ገይሩ ምስ ፈጠሮም እግዚኣብሔር ንምድሪ ምልዋ ምለኽዋ ፍረዩ ተባዝሑ ኢሉ እግዚኣብሔር ባሪኹ ብሓንሳብ ክኾኑ ምስ ሰደዶም ድሕሪኡ መፅሓፍ ቅዱስ እንታይ ይብለና? ስለዚ ሰብኣይ ኣቦኡን ኣድዩን ይሓድግ ምስ ሰበይቱ ኸዓ ይጠብቕ ሓደ ስጋ ድማ ይኾኑ። ክንደዮም? ክልተዮም ምስ ሓቀይ ብቁፅሪ ክልተዮም ሓደ ክልተ ግን ክንደዮም ብለና ለመፅሓፍ ቅዱስ ሓደ ስጋ እዮም ብለና ሓንፅቡ ጌርና ንሓን ክንርዶ ኢና። ኣብ ማቴዎስ ድማኒ እዚ ሓሳብ እዚ ማእኺሉ የሱስ ክርስቶስ ተዛረበ ኣሎ ማቴዎስ 19:6 ማቴዎስ 19:6 ማቴዎስ 19:6 እንታይ ብለና ው ክዛረብ ከለዉ ደጊም ሓደ ስጋ እዮም እምበር ክልተ ኣይኮኑን። ነቲ ኣምላኽ ዘጋጠሞ ሰብ ኣይፍለዮ። ደጊም ሓደ ስጋ እዮም እምበር ክልተ እንታይ ኣይኮኑን። እስኪ ክልተ ይኮኑን በሎ ደጊምኩም ሓሳብ ክልተ ይኮኑን። ሰብኣይን ሰበይትን ኣብዚ እንተዘቕውምሲ ኣጁድን ሳይሞንን ኣለዉ እዚአን ወይ ኣብዚ ቅድመይ ክንደዮም እዎ ሰብኣይን ሰበይቲ ስለ ዝኾኑ ብቓል ኣምላኽ ሓደ እዮም። ብማትስከ የሱስ ክርስቶስ ጐይታይ። ሕጂ መፅሓፍ ቅዱስ ዝምህሮ ዘሎ ክልተ እዮም ግን ክንደይ ኢሉ ዝፅውዕ መፅሓፍ ቅዱስ ክልተ ኣይኮኑን ኢልና ክልተ እዮም ተልካይ ንመፅሓፍ ቅዱስ እንታይ ዝብለካ ክልተ ኣይኮኑን ሓደ እዮም ዝብለካ። ክልተ ኣይኮኑን ክንደዮም ንሶም ብዛዕባ ትሪኒቲ ኤግዛክትሊ ዝምህር ትምህርቲ ኤግዛክትሊ ከም ዘለዎ ድምህር ኣይኮነን ግን ሓደ ነገር ግን ሓሳብ ንርዳእ መፅሓፍ ቅዱስ ሓደ ድብሎ ከመይ ዓይነት ሓደ ምዃኑ ክንርዳእ ግን ሓጋዚ ዝኾነ ሓሳብ ግን ኣለዎ የሱስ ክርስቶስ ጐይታይ። ስለዚ ሓደ ክብል ከለዉ መፅሓፍ ቅዱስናሲ ነቲ ፕሩላሪቲ ናይ ኣምላኽ ክሒድዎ ኣይኮነን። ፕሩላሪቲ ናይ ኣምላኽ ከም ዘለዎ መፅሓፍ ቅዱስ ኣብ ብሉይ ኪዳን ኮነ ኣብ ሓድሽ ኪዳን ጽቡቕ ገይሩ ድምህረሉን ድዛረቦን ሓሳብ እዩ። ብዛዕባ እግዚኣብሔር ኣምላኽ ኣቦ፣ ብዛዕባ እግዚኣብሔር ኣምላኽ ወዲ፣ ብዛዕባ እግዚኣብሔር ኣምላኽ መንፈስ ቅዱስ ሰለስተ ኣካል ከም ዘሎ እግዚኣብሔር ኣምላኽ ሓደ ክንሱ ነገር ግን ሰለስተ ኣካላት ከም ዘለዎ እዚ ክሒድዎ ማለት ኣይኮነን። ነገር ግን እንታይ ኢሉ እግዚኣብሔር ኣምላኽና ሓደ
እዩ ይልዎ ስለዚህ ሐደ ሐደ ግብል ከለግና ሰባይን ሰበይትን በማተስ ክልተዮም በመጽሐፍ ቅዱስ ግን ሐደዮም ኢየሱስ ክልተዮም እንደሪል ካንታይ ዝብለካ ሐደዮም ይዝብለካ አነሲ ሐደ ለድጽውዖም ሐደዮም ክልተ አይኮኑን ምክንያቱ አብዘ ፍጥረት አዳምን ሔዋንን ክልተዮም ቆቆመም ኮሎ መጀመሪያ እንታይልዎም እዚዮም ክልተዮም ነገር ግን እንታይ ይሁን አቡ ሰባይ አቡና ዲኒ ሐድግ مسبيتو يطبق حدا سقاد ما يغنيلو يسوس شعب زنتايلو نعو اسميرو خزارب كلو كلتا ايكونونيلو كلتا ايكون ما تس كلتا يبلو مخون مصحف قدس كن كلتا ايكون اندبلو حدا يسوس كريستوس غويتاي سلازي اتي بولاريتي نا املاخ كيدو مالتا ايكونن مصحف قدس حدا دبلون ما تس حدا دبلون اسو اي تصنابرو مصحف قدس كم زلوو خندردون كنستوعلون كنفلطون كنكل علنا ابزي تدمرو خنمهار ايكونن قيمنا دلنا تدمرو ديفلط ولا حدا يبلنا نزم ابزي قلع تصاوتو زلوو قلع تنتنمصم تدمرو ايكونن كال منغورنا نيرو يسوس كريستوس غويتاي ስለዚህ በዛዓባ ተደመሮ ጠፊና ማለት ዘይኮነስ ነገር ግን ቃል እግዚአብሔር አምላክ ኢና እንማር ዘለና ንቃል አምላክ ድማኒ እትን ነፍስኩም ከደህና ዝካአሎ ትሁልድ ቆነ ቃል ታይግበሩ ወይልና ብግርህነት ተቀበሎ እሱ ንምድሐና ዝኾነ ቃል ንምድሐና ዝኾነ ቃል ስለዝኾነ ንቃል አምላክ ንዓኻ ከምዝ ጥዕመካ ምክንያቱ ስኻ ትርዶ ሓደ ተደመሮ ሓደ ተደመሮ ሓደ ይኸውን ሰለስተይ ስለዚ ማለቱ ኢልካ ገለ ናብ ገለ ክተብሎ ይትኽእልኒ ኢኻ ሓደ ተይድዎ ከም ዘለዎ ሓደ ውሰዶ ክብርን ኣምላኽ ይኹን እሱ ንምድሓና እዩ ስም እግዚኣብሔር ይባረኽ ስለዚ ቃል ኣምላኽ ካብ ኩሉ ዓቢ ስለ ዝኾነ ቃል ኣምላኽ ከም ዘለዎ ኢኻ ተኣምኖን ትቕበሎን ትወስዶን ከም ዘለዎ ንዓኻ ከምዝ ጥዕመካ ኣእምሮኻ ምስ ዝተምሃርካዮ ምስ ትፈልጦ ምስቲ ገለ ምስማዕ ስለ ዝኣብየካ ከተሰማምዖ ባዕልኻ ገለ መለ ኣይኮንካን ትገብር ይሰማማዕ ምስ ዝፈለጥካየ ፀኒሕካ ዘለኻ ወላ ኣይሰማማዕ ነገር ግን ንዕኡ ደርቢኻ ከም ዘለዎ ንቓል ኣምላኽ ምቕባል ጥራሕ እዩ ፈውሲ ንዓኻ ዘምፃልካ سبا اغزيابيهر يوم الله خنا يبارخ سلازي هاب ساعت كزارب كلو كلتا يوم ناقر قن انتايلو مصحف كدو تساوي عيوم حادة ايوم إلنا مزي يا ماخيلون حساب كزارب كلو بزا عاسو عاي سويتنا كداي كرنطو شدشتا عصر شدشتا ونهلنا كداماي كرنطو شدشتا كلتا يكونن اندحريلو مصحف كدو سين تاي مالاتي كلتا يكون توديا نابقل يتبلا نابغله يتبلا قداي كرنتوس شدشته 10 شدشته يا توم كلته حدا سغا خونه يوم بوليو امو ምሳ መንዝራ ዝለገበ ምሳ ሓደ ስጋ ምዃኑ ዶ ኣይትፈልጡን ኢኹም እቲ ምስ ጎይታ ዝለገበ ግና ምስ ሓደ መንፈስ እዩ እንዳበለ ይዛረብ ኣብዚ ክዛረብ ከሎ ስጋብ ታሕቲ ንሕራን ቢብናይ ንዑ ዘማእኸል ሓሳብ እዩ ዝዛረብ እውን ካብ መንዝራህ ደሞ ካብዚ ሰብ ዝገብሮ ዘበለ ሓጢኣት ካብ ስጉ ወፃኢ ዝገብር ብዋጋ ተዓዲኩም ኢኹም እንዳበለ እውን ይዛረብ ኣብዚ ሰዓት ክዛረብ ከሎ ግን እንታይ ኢሉ ምሳ መንዝራ ዝለገበ ሲ ምሳ ሲ ሓደ ይኸውን ኣሎ እንዳበለ ይዛረብ ነገር ግን ከምዚ ዓንቶ እዩ ዝበልናዮ ሕጂ መፅሓፍ ቅዱስ ሓደ ድብሎ እቲ ንሕና እንፈልጦ ፍልጠት ሓደን ክልተን ሰለስተን እንብሎን ክንሓባውሶ ክንክእል የብላን ብዛዕባ እቲ ፕሉላሪቲ ኣካል ናይ ኣምላኽ ክሒድዎ ማለት ዘይኮነስ ነገር ግን ሓደ ስለ ዝኾነ እግዚኣብሔር ኣምላኽ ሓደ ኢሉ ይምህረና ኣሎ ከም ዘለዎ ድማ ሓደ እግዚኣብሔር ኣምላኽ ኢና ኢልና እውን ተቐቢልና እውን ንወስዶን ነምልኾነት ህያው ዝኾነ ሓደ ኣምላኽ ንስዕቦን ኣለና ስም እግዚኣብሔር ኣምላኽ ንስ እውን ህያውን እሙኑን ዝኾነ ኣምላኽ እዩ መፅሓፍ ቅዱስ ዝምህሮ ትምህርቲ ግን ፅቡቅ ጌርና ክንርድኦ ይግባአና ብዛዕባ ኣካላት ክዛረብ ከለውን ቀዳማይ ቆሮንጦስ 12 12 ቀዳማይ ቆሮንጦስ 12 12 ከምቲ ስጋ ሓደ ክንሱስ ብዙሕ ኣካላት ዘለዎ ብዘሎቶ ኣካላት ስጋ ከዓ ብዙሕ ክንሱስ ሓደ ስጋ ዝኾነ ክርስቶስ ከዓ ከምኡ እዩ ኣይሁድ ወይስ ስራዊ ባሮት ወይስ ጭዋታት እንተኮይኑ ገለ እንዳበለ ይዛረባ ዛዕባ ሓደ ኣብቲ ላዕሊ ግን ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ከምቲ ስጋ ሓደ ክንሱስ ብዙሕ ኣካላት ዘለዎ ብዘሎ እቲ ኣካላት ስጋ ከዓ ብዙሕ ክንሱስ ሓደ ስጋ
زخنة يبلنا إذا تمرت غمهر كله جزية سلا زي بالله أبغى زختم ببوتو ليهم معرف عصر تخلت بملو بزعبا محبري الزرب مالت بزعبا هزبا عملاخ هزبا عملاخي مالت كلها ناسي أكلات يسوس كريستوس مخانا يد الزرب كلها نا قلنا عيني قلنا عيد قلنا أجري أكلاته مخانا أكلات يسوس كريستوس مخانا كلات ناسي أكلات يسوس كريستوس مخانا قلنا عيني قلنا أذني قلنا فنشا قلنا أف قلنا إيد قلنا أجري كم مخانا يزارب نقرقن بغصرنا خندينا أبزز لنا خماني بزحات لنا قرمكم بغصري مالتي نقرقن متحف كدس انتا إلنا كلها ناسي لنا كلها ناسي كندينا إلنا حد سقا إنا عيلنا حدس جاينا سكبل بروقات دقنا حدس جا دقنا حنتي آمين حدس جاينا كل ناسي حبير ناس حدس جاينا مسحف كدوس انت عايز بلنا حدس جا يهو وميز بلنا بغصرنا عن مزحاتنا يسوس كريستوس قويتاي سلازي مسحف كدوس حد زبلو كنردو صبو غيرنا يدلنا هنو يا بزمت زلو معلت دا زرزر كو خيد كلغو نزا حساب حيزنا دا حردا خيدنا صبو كردا انا يخلي مالتيو سم اغزابيهر يبارخ سلازي بزحات زغاغيو بفلطت ماتس تماهيروم بوو موهرات سلازي خونو صبو تتمرتي زخحدو ايكونكون صبو بخمو عينت كتمو تخلغا حقي يغاغي كايو مالت يدانا غركاي نغرغنا نقال املاخ كن كم قال املاخ كم زلو بمنفس املاخن بقال املاخن اند حردا طميت كايغنا يقنا عكان يبارخ كاني نقال املاخ امين دو برخات امين دو اندغنا كم زلو نقال املاخ يقبلو يسكبلو بك كم زلو نقال املاخ نعاخ كم زردا كا طاعم كا ديكونسي بتخلو كم زلو حنك كاني بتخلو تراح وسدو كأري كان كفوسا كان كتعي كان تزي كينو أي حانك أكاني نتي ند نفسكم كدحنا زكالو تخول دخونة قال بقره النتا يقبر ويلو بكا خمزة اللو بقره النتا راح تقبلو ناملا خطببن يا خونكا فلات مهور قورح قلو خونكا عند حردا قريب كايو دايد قبركا تي تايز بالكا نابعش النت يزلووطو نقرقن ولا حانت خمزة يبلكا خونكا قره خونكا قره تات كمر قبخونو مشي لنا قال هون كان إخزيابير نحردا قريب كايجن إخزيابير نقرث هتاي قبرامي حلوة إخزيابير كاي يطبقك إخزيابير كاي يفلتك إخزيابير كاي ينكحك إخزيابير كاي يبارخك كبرنا عمل أخيهم بتبب ناتو خطبت منتي بتبب ناتو خطبارخ منتي بتبب ناتو اتزلكا ايديا كهرت ملكا تتعيز هنا حسب مردانا إخزيابير نقر كتحز بناتو تببلكا نتناتكا تبلو دربي عند حردا غريب كايو إخزيابير تناتو تبب دما يملأكا نإخزيابير قن تببن يخون كان حردا غريب كايو قن سغا تببير إيكا بس إخزيابير تهلاليهو دس عرقن يلن وين إخزيابير دحمقة ولا حد يلن إخزيابير كتالولو قليلو سيطان قن انتا خوينو تدربيو يبلنا كم مبرق سيطان كودو كلاهوسي راهو يلنا مصحف قدس سلازين دحردا نغال املاخ بطببكا بفلتاتكا قلا تعشد تحتصصيخه فوري غات خيد نغر غنا نغال املاخ اسو غاب كل زبلص مخانو تامينكا تحتيلكا وريدكا ناب تحتي دحردا ختستوعلون كتفلطن كتمهارن كتردا انيلكا حسويلكا غن اسو خان لعلي سحبكا كبرنا املاخ يخون سلازي نغال املاخ كم زلو تحتيلنا اصنيعنايو بمنفس املاخ بقالون نجزيابير كنردو أنا خلينا زيابير يبارككم كابزلنا تسينا نجزيابير كبر خنهبينا هalleluya thank you lord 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 تمسكن نجزيابير تمسكن نجزيابير تمسكن نجزيابير تمسكن نجزيابير تبارك نجزيابير لعلبة نجزيابير هalleluya سخط من الله زقبا كاملا خيخ نجزيابير عملخنا yes نسخة هي أو أملاخها نسخة حق إني أملاخها حق إني أملاخ مغانكا كفلتو نتزل أخ كيود خيسوس كريستوس
زيا تناي زل عالم هيوتيا تباهي لغم تتعفى ووك زيا بهير عملاغنا نسغا حق انيا عملاغ نسغا زيت قاقا عملاغ نسغا زل عالم او عملاغ نسغا غتمر حنان نسغا غتفلت انان نسغا غتنك حنان نسغا غتمر حنان نسغا غتمعدنان سلزفتغا نمسقنا كالنا Thank you Lord Xavier اسكتا مسقن نبولا حنت دقيق حواتي ساعتنا اغيليو Thank you نبولا اسكن Xavier Hallelujah مان بافار ديالا دا ساكرو لدو ستير ديالا ديال بافان تار ديالا دا ساكري لديا رونونو ستين بيلا ديال بافار ديالا دا ساكري لديا البافور دولو دو ستين تيلا بيلا ديا يسوس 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 سغا حق إنا يزال عالم عملاخي خاص كنبولو نسغا حق إنا يزال عالم عملاخي خاص كنبولو حيرليا نسغا حق إنا يزال عالم عملاخي خاص هاليلويا يسوس يسوس هللويا ناي هيوتي غويتا ناي هيوتي مراحي ناي هيوت نغوس غويتا يسوس غويتا يسوس ناي هيوتي غويتا نيو مراحي امين ناي هيوتي نغوس غويتا يسوس غويتا يسوس املخك املخك اوهوي باركك ودسك العل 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 أبلك أملخك وارخك يسوس ودسك العل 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 أبلك ناي هيوتي غويتا ناي هيوتي مراحي ناي هيوتي نغوس غويتا يسوس غويتا يسوس املخك املخك اوهوي وبارخك يسوس وقدسك العل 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 أبلك هللو يا يسوس تبارخ و و و و ما عالتي أمين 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 أبارخ الله عند عبلكو تغون برغتي تغون برغتي أملاخي أو كتبها هاي سلي زي حافركا سمكا يخبر أملاخي أوي كتب هاي سلي زي حافركا سمكا يغبر ناي هيوتي غويتا ناي هيوتي مراحي ياي ناي هيوتي نغوس غويتا يسوس آمين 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 سمك يبارك يسوس
Hallelujah, Tamaskan. Hallelujah. Exiavi here says Misha Tamaskan Kalana. Amen. At the Madkan Amlak, Madame Lakamu Tamaskan. Amen. I'm a mad to Miranas as a Lakatavi and Nas as a Lakaziavi. Alkari Kaun Nagazar is has seven Nas as a Lakatamaskan. Amen. With Hajima, the Hakanan Sraha, Mahat Kasi Hibuna, Abit Kanana, Selis Bokatamaskan. Lomishan Fort Alana, Mahat Kamuhart, Mister Nurdu Alanaxiavi. Be you what Mimbarna? دوم بالنا من بللاسنا مهرت كامو خاينو نمن علينا سلا صبوكا تمسكن سلا قالكا تمسكن سلا منفسكا تمسكن سلا حزبكا تمسكن سلا زكيدي تمسكن سلا زبوتا تمسكن كله كبخنا اخان باخاني سلا زخبر زغبا اكابين خا اخا بتفكروا ود خايسس كرستوسن كبرن بكا امين بتا خبرنا ابو صبار خبرنا املاكنا حال الناسك ناملاك ابو تاتك فلطنا تبعنا سلام نبهالسك اغيابير مسكن املاك بقالو فلطو بينتنزل لهم حواتنا صباح ساعات كلتن فرقاني الرغبنا كوتا يباركم كوتا يباركم تبارك Thank you.